سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ آیوکیں مالی سال ءِ بجٹ جوڑ کنگ ءِ درگت ءَ ہمگرنچیں پارلیمانی کمیٹی ءِ مشاورتی دیوان چیف منسٹر سیکرٹریٹ ءَ برجم دارگ بیتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ اجتماعی نوعیت ءِ اسکیم ایر کنگ باں، دانکہ عوامی گہبودی ترجیح دیگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ، دستیاب وسائل ءَ مفاد عامہ ءِ منصوبہانی واستہ بروئے کار آرگ بیت، دانکہ صوبہ ءِ دیمروی ءِ واستہ نوکیں راہ پچ کنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، حکومت ءَ مشکل وہد ءَ ہما کارکردگی پیش داشتگ کہ آ سوبمندی ءَ چہ کم نہ انت۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اشرافیہ ءَ اے جست ءِ پسہ دیگی انت کہ آہاں چنچو ٹیکس داتگ ءُ پگار زوروکاں چنچو داتگ۔ کوئٹہ ءِ جاہمنند شیخ شان رضا ءَ گوشتگ کہ آئی ءِ چک ءِ آوار جنگ ءَ یک سالے سرجم بیتگ، بلے تنیگت ءَ آیانی بازیابی ءِ درگت ءَ ہچ پیشرفت نہ بیتگ۔ وش نیوز ءَ چہ ہاسیں گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ مئے کہول گوستگیں یک سال ءَ چہ ذہنی اذیت ءِ آماچ انت۔ زانگ بہ بیت، گوستگیں سال عید الاضحی ءِ دومی روچ ءَ آئی ءِ سے بچ آوار جنگ بیتگ انت۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر ءُ عوام پاکستان پارٹی ءِ راہشون مفتاح اسماعیل ءَ گوشتگ، آبادی کنٹرول کنگ ءِ واستہ زر نہ لگی، انچیں جاور ہال ودی کنگ لوٹی کہ ملک ءَ گروتھ بہ بیت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ دعوی کتگ، حماس ءُ اسرائیل ءِ نیام ءَ یرغمالیانی رہائی ءُ جنگ بندی معاہدہ ءِ واستہ گپ برجاہ انت، مذاکرات ءَ ہم ہوار انت۔ اے بیان ءَ عالمی سیاست ءَ یک مزنیں پیشرفتے بیت۔ فلسطینی صدر محمود عباس ءَ حماس ءَ چہ سلاہ دور دیگ ءِ لوٹ کتگ۔ درملکی میڈیا ءِ ردا فلسطینی صدر محمود عباس ءَ فلسطینی عوام ءِ حفاظت ءِ واستہ عرب ءُ میان استمانی فوج ءِ تعیناتی ءِ لوٹ کتگ۔ سندھ حکومت ءَ 13 جون ءَ سندھ اسمبلی ءَ نوکیں مالی سال 2025 ءُ 26 ءِ بجٹ پیش کنگ ءِ جار جتگ۔ رپورٹ ءِ ردا 57 صوبائی محکمہ ءُ وتواکی ادارہانی دیمروی بجٹ 600 ارب کلدار بیت۔ اے کمیٹی ڈیولپمنٹ ءَ ہم منظور کتگ۔ آیوکیں مالی سال ءِ بجٹ سئے روچی دیوان ءَ صوبائی وزیر منصوبہ بندی ءُ دیمروی ناصر شاہ ءِ سروکی ءَ گڈی شکل دیگ بوتگ۔ محکمہ زراعت ءِ واستہ 13 ارب، اسکول ایجوکیشن ءِ واستہ 8 ارب، جنگلات ءِ واستہ 4 ارب کلدار ءُ جان سلامتی ءِ واستہ 51 ارب کلدار ءِ تجویز پیش کنگ بیتگ۔ کوہلو ءَ آس لگگ ءِ ویل ءَ سکہ تلہ ہوار کشکوری دمگ اثرمند بیتگ انت۔ لیویز بنشون ءِ ردا آس توسینگ بیتگ، جبکہ آس توسینگ ءِ نیام ءَ لیویز کیو آر ایف ءِ سئے اہلکار ٹپی ہم بیتگ۔ جنگلات ءُ جڑی بوٹیاں تاوان بار بوتگ، چوشکہ دمگی جاہمننداں محفوظ جاہ ءَ سر کنگ بیتگ۔ گوادر گوں وتی وشنودی ءِ سبب ءَ سیل کنگ ءِ واستہ یک جوانیں جاہے جوڑ بیتگ۔ عید ءِ موہ ءَ تربت، پسنی، اورماڑہ، پنجگور ءُ کراچی ہوار جتائیں دمگ ءَ چہ سیل کنوک گوادر ءِ تیاب ءَ سر بیتگ انت۔ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءَ شہر ءِ تیاب ءَ جوانیں آسراتی داتگ۔ ایشانی تہا انفراسٹرکچر، پارک، چکانی لیب ءِ دمگ ءُ رژنائیں فٹ پاتھ ہوار انت، چوشکہ سیکیورٹی ءِ واستہ ٹیم ہم تعینات کنگ بیتگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، اپوزیشن ءَ بھارتی جارحیت ءِ نیام ءَ شریں کرد ادا کتگ۔ عطا تارڑ ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، آیوکیں مالی سال ءِ بجٹ گہتری بجٹ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ہمک وہد ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ گپ کتگ۔ عطا تارڑ ءَ گوشتگ، اپوزیشن ءِ گوستگیں روچ ءِ پریس کانفرنس اشکتگ ءُ باز افسوس بیتگ۔ اپوزیشن ءِ گورا معاشی حساب ءُ کتاب نیست انت۔ بنجاہی شنگکاری وزیر ءَ گوشتگ، اپوزیشن ءِ گورا ایراد گرگ ءَ ابید دگہ ہچ گپ نیست انت۔ غزہ ءَ برجاہیں کاروائی، اسرائیلی فورسز ءَ 60 فلسطینی شہید کتگ، آہانی تہا 14 مردم کمک ءِ منتظر بوتگاں کہ تیر ءِ نشانگ جوڑ بوتگاں۔ درملکی میڈیا ءِ ردا اسرائیلی فورسز ءَ فریڈم فلوٹیل ءِ عملہ ءِ 12 باسکانی تہا گریٹا تھنبرگ ءِ احوالکار عمر فیاض ہم ہواریں۔ بلوچستان ءِ آیوکیں مالی سال ءِ بجٹ 20 جون سال 2025 ءَ پیش کنگ ءِ گمانیں، چوشکہ صوبائی وزیر ہزانگ شعیب نوشیروانی بجٹ پیش کاں۔ بجٹ ءِ سرجمیں حجم 1 کرب کلدار ءَ چہ گیش بوگ ءِ گمانیں۔ محکمہ ہزانگ ءِ بنشون ءِ اے ہم گوشگیں کہ پی ایس ڈی پی 250 ارب کلدار ایر کنگ ءِ گمانیں، جبکہ محکمہ تعلیم ءِ واستہ 170 ارب کلدار مختص کنگ ءِ گمانیں۔ حکومت ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں راجی اقتصادی سروے ءِ ردا بلوچستان ءَ 15 درسد پرائمری اسکولز ءُ 21 درسد تعلیمی ادارہانی لائن ءِ واستہ، جبکہ 29 درسد ساپ آپ ءِ فراہمی ءِ واستہ انت۔ دومی نیمگ ءَ پنجاب ءِ 99 درسد تعلیمی ادارہانی واستہ، چوشکہ 98 درسد پرائمری اسکول ءَ لائن ءِ آسراتی دیگ ءِ واستہ ءُ 100 درسد تعلیمی ادارہاں ساپیں آپ فراہم کنگ ءِ واستہ ایر کنگ بوتگ۔ بنجاہی بجٹ سال 2025 ءُ 26 ءَ بازیں چیزانی سرا ایکسائز ڈیوٹی جنگ ءِ تجویز پیش کنگ بیتگ۔ بنشون ءِ ردا فروزن فوڈز ءِ سرا 5 درسد گیشی ایکسائز ڈیوٹی ءِ سفارش کنگ بیتگ، جبکہ چپس، کولڈ ڈرنکس ءِ سرا 5 درسد ایکسائز ڈیوٹی ءِ تجویز دیگ بیتگ۔ نوڈلز، آئس کریم ءُ بسکٹ ءِ سرا 5 درسد ایکسائز ڈیوٹی، جبکہ فروزن گوشت ءُ تیار بوتگیں ورد ءُ وراک ءِ سرا ہم 5 درسد ایکسائز ڈیوٹی ءِ تجویز پیش کنگ بیتگ۔ بنشون ءِ ردا ای کامرس ءِ سرا 18 درسد سیلز ٹیکس جنگ ءِ تجویز ہم پیش کنگ بیتگ۔ بجٹ ءَ تنخواہ دار طبقہ ءَ ریلیف دیگ ءِ واستہ جتائیں تجاویز زیر غور اَنت۔ سرکاری ملازمین ءِ تنخواہ 10 درسد گیشی ءُ 30 درسد الاؤنس رسگ ءِ گمان اِنت۔ ایڈ ہاک ریلیف الاؤنس بنیادی تنخواہ ءَ ضم کنگ ءِ تجویز اِنت۔ گریڈ 1 16 داں ملازمین گیش ریلیف ءِ منتظر اَنت۔ گریڈ 17 بگر 22 ءَ ہم ریلیف دیگ ءِ تجویز اِنت۔ تنخواہ دار طبقہ ءِ واستہ انکم ٹیکس سلیب ہم رد ءُ بدل کنان ءَ ٹیکس چھوٹ ءِ سالانہ حد 6 لکھ کلدار گیش کنگ ءِ تجویز اِنت۔ حتمی فیصلہ مزن وزیر بنجاہی کابینہ ءِ دیوان کنت۔ بنجاہی وزیر ریلوے حنیف عباسی ءَ گوشتگ، ملک ءِ ریلوے جان سلامتی، دفاع ءُ معیشت ءِ پڑ ءَ گہتری ءِ واستہ مربوط گامگیج زورگ بیگ ءَ اِنت۔ حنیف عباسی ءَ گوشتگ، 125 ریلوے اسٹیشن ءَ شمسی توانائی ءِ سرا منتقل کنگ ءَ اِنت، دانکہ توانائی ءِ پڑ ءَ بچت ممکن بہ بیت ءُ ماحولیاتی گہتری آرگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ، ٹرینز ءِ آؤٹ سورسنگ ءِ عمل ءَ شفافیت یقینی جوڑ کنگ بیت، جبکہ مال بردار گاڑیانی کچ ءَ ہم گیشی آئندہ اہداف ءَ ہوار اِنت۔ بنجاہی حکومت ءَ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ public sector development programme, P S D P ءِ واستہ 1000 ارب کلدار ایر کتگ۔ بجٹ دستاویزات ءِ ردا 41 بنجاہی وزارت ءُ ڈویژنز ءِ واستہ 682.79 ارب کلدار ایر کنگ بیتگ، جبکہ دو مزنیں کارپوریشنز این ایچ اے ءُ این ٹی ڈی سی ءِ واستہ 317.20 ارب کلدار ایر کنگ بیتگ۔ صوبہاں ءُ ہاسیں دمگانی واستہ 253 ارب کلدار ءِ ترقیاتی بجٹ ایر کنگ بیتگ۔ مالی سال 2025 ءِ اولی 9 ماہانی تہا پاکستان ءِ سرکاری وام 6.7 درسد گیشی ءَ گوں 760 ٹریلین کلدار ءَ چہ گیش بوتگ۔ اقتصادی سروے 2024 ءُ 25 ءِ ردا 515.18 کھرب کلدار ءِ ملکی وام ءُ 244.89 کھرب کلدار ءِ درملکی وام ہوار ءَ۔ مارک اپ ءِ ہرچ ءُ درچ ءَ سرجمیں سال ءِ بجٹ ءِ تخمین ءِ 66 درسد ہرچ کتگ، ایشی ءِ تہا گیشتریں بار ملکی وام ءِ سرا بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ویژن ءُ جان سلامتی ءِ وزیر بخت محمد کاکڑ ءِ کڈنی ءِ سرا صوبہ ءِ جان سلامتی ءِ پڑا اصلاحاتی گامگیج زورگ بیتگ۔ صوبائی وزیر جان سلامتی ءَ جتائیں اسپتال ءِ تر ءُ تاب کتا ءُ طبی آسراتی ءِ چار ءُ ٹپاس کتا۔ دوران ڈیوٹی غیر حاضر عملہ ءِ سرا محکمانہ کاروائی بندات کنگ بیتگ۔ ابید اطلاع ڈیوٹی ءَ چہ غیر حاضر 15 کانٹریکٹ نرس جبکہ 18 پوسٹ گریجویٹ ٹرینی ڈاکٹر ءُ ہاؤس آفیسر ءِ ہلاپ کاروائی بندات کنگ بیتگ۔ سبی ءِ دمگی پکنک پوائنٹس ناڑی گاج ءِ جاہ ءَ دو جنک پکنک کنان ءَ جولے آپ ءَ بڈتگ ءُ بیران بیتگ ءُ آہاں میت ایمبولینس ءِ وسیلہ ءَ لوگ ءَ سر کنگ بیتگ۔ بیران بوتگیں جنکانی عمر 23 سال ءُ 13 سال گوشگ بوگ ءَ۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ برطانوی حکومت ءَ چہ لوٹ کتا کہ آ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ کش ءُ چیل ءِ ہلاسی ءُ بامقصد مذاکرات ءِ فروغ ءَ فعال کردار ادا بکا۔ بلاول بھٹو ءَ برطانیہ ءَ 22 اپریل سال 2025 ءَ پہلگام ارش ءَ پد پاکستان ءِ سرا جتگیں بھارتی بہتام ءِ سرا سرپدی داتا۔ سندھ طاس معاہدہ ءِ معطلی ءُ الزام تراشی ءِ سرا ترندیں تحفظات ہم درشان کنان ءَ ہبردار کتگ کہ اے گامگیج خطہ ءِ امن ءِ واستہ ہترہ اِنت۔